انا تعبان فهموني، تطلع روحي كل ساعة اذا ما اموت موت الله اسوي الليل طرقاعه. خلص وقف اخوي وقف، شغل لي موسيقتك بلا مريض، شغل لي موسيقتك يا زلمة. والله علي الحرام غير تصحى يا رجل، شغل. يلا يلا لخاطرك والله والخاطر الناس الطيبة اللي من طرفك. شغل لي موسيقتك. إيه. الله يا فيصل. يلا نجيبها وين؟ يلا جيب لي موسيقى. يلا شاهين، يلا يلا اخوي، هذا البيت مع فيصل، جهزوا حالكم للتصاميم. يلا زمان اصلا عن التصاميم. يلا جاهز؟ جاهز اخوي، شغل. رودي welcome اخوي، ارحب بالشيخ. احنا تحاول خذ قفازات اذا فيك حيل يا صاحبي. شغلها. عيش قول. يقول يا فيصل كافي من البعد هجرك ترى دم، وعيون من الدمع تبكي ترادم. ترادم، ذكرت اسمك وحز قلبي ترادم، ضرب ضلعي وكسر ضلعين بي. الله. علي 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 الله. ولك علي ضيم النوايب ما تعدي المصايب يمي توقع، بويا ما تعدي دخيل ودخل عندي ومات عندي، هلا وشتاله متحلفين بيه. الله اكبر. يقول هجر عين الفرح يا ترف بعدك، ويا عظيم البيه ما ترضاه بعداك، اريد ان صحبتك ما اريد بعداك، لان انت الهوى والماي لي. الله. يقول هل للمكان ذاكرة؟ هل للمكان ذاكرة يتذكر الوجوه مثل ما للجسد ذاكرة؟ للمكان ذاكرة، المكان هم له ذاكرة. الله. يقول المكان اللي تشاوفنا وضحكنا هواي، المكان اللي تشاوفنا وضحكنا هواي، امس مريت للوحدي وردت للبيت اجيبه وياي. الله اكبر يا فيصل. الله عليك، قول. الله، ارجع عيده، ارجع عيده، ارجع. المكان اللي تشاوفنا وضحكنا هواي، امس مريت للوحدي وردت للبيت اجيبه وياي. الله اكبر، الله اكبر، وينك؟ هذا يعني من كثر ما المكان غالي عليه راد ياخذه للبيت وياه. تخيل بس، تخيل mix، يعني الشارع تشيله وتجيبه لبيتكم لين بي ذكرى بس. قول قول mix. يقول صحيح بعيد بس قلبي شعر بيك. ايه. حزين وباقي اكتب. ايه. شعر بيك، عجيبه شلون ظل اسود شعر بيك وانا بفرقاك بس الشيب بي. الله، ولك لا تظل كل ساعة تسأل جاي رمم بالخراب البي عفته، لا تظل كل ساعة تسأل جاي رمم بالخراب البي عفته، ولا تقلش يوجعك توجعني انت. انا صح عانيت بعدك بس قويت، وهاك هاك هاي اسأل صورك. انا صح عانيت بعدك بس قويت، وهاك هاي اسأل صورك، امس لما قلبتهن ما بكيت، يشهد الباب على جبي قد جيتك، وكنت ارد مخنوق وحدي. انا صح عانيت بعدك بس قويت، اخ اخ امان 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 امان. وبتردوا علي وبعدها تصبح على خير. يلا. يقول افرح لو شفت وجهك وسر بي، وحبك ثابت بقلبي وسر بي، وسربية شما طال الدرب امشيها وسربية، واحط بيدك خاتم وهاي هي، واحط بيدك الخاتم هاي هي. الله. آخ آخ جبت لك روحي رح بلها واهلها، لزعلك دمعتش فيها واهلها، اغث لك شيخ ديرتنا واهلها، المهم قلبك يظل راضي علي. الله اكبر، الله اكبر، الله اكبر. والله mix مشكلة. جيب الكرسي، جيبه. مرضان انت؟ والله تعبان يا mix، ما اقدر. بالله عليك. والله الكرسي راح يرفع عليك قضية باكر. انا شحلية خربيك شحلية يعني انتم. والله صدق راح يرفع بينا دعوة الكرسي. لازم ترى الكتمان يوصل حده مرات، بس المشكلة شو تريد تحكي؟ ما يقدر يسولف، يبكي، يرتاح. انا حتى بكي ما قادر ابكي. متحطم واشوف احلامي تنهار. وانا.